إلى مدينة أكسوم ودا أكسوم الإمبراطورية التي يعود تاريخها إلى ذلك الوقت. بزاقزي يجمر ينبرا إمباير قبل 1700 سنة قبل الميلاد. عند شي 700 عامت كإيسوس مولد بفيت قبل الميلاد كمولده يعني قول 2000 سنة قبل الميلاد. يا مالد ولد 1000 عامت كإيسوس مولد بفيت سلسونو منور مع 2000 سنة الآن وشوية 4 هون 2000 ستጨምርበት 2025 አይደል አሁን ያለ ነው። ስለዚህ አንድ ላይ 4000 ምናምን ዓመት قبل 4000 سنة تقريبا በትንሹ እስከ 4000 ዓመት ነው የምናወራው አሁን። وعلى فكرة في أيضا حضارة أخرى قبل الحضارة الأكسومية. ሌላው ከአክሱም በፊት ደግሞ የነበረ ሌላ ስልጣኔ ነበረ በዛው አካባቢ في أثيوبيا اسمها حضارة دامات. ዳማት የዳማት ነገስታት ነበሩ የዳማት ንጉስ የዳማት ስልጣኔ። التابوت انتقل إلى وصل التابوت حق أكسوم إلى أكسوم وإلى الآن موجود فيها. እስካሁን ድረስ ይህ ታቦት አለ። إلى الآن كانوا قديما يحملونه في المناسبات الدينية. ድሮ በጣም በጥንት ጊዜ ይህንን ታቦት ራሱን ኦሪጂናሉን ተሸክመውት የሃይማኖታዊ ተግባር እና በዓላት ላይ በአመት አንዴ አሁን እንደሚደረገው እኛ ሀገር ያደርጉት ነበረ። يشيلون على أكتافهم በትከሻቸው ላይ ይዘውት ይሄዱ ነበር። يمشون فيه بالشوارع በመንገድ ላይ ይሄዱ ነበር። يعني آلاف البشر ብዙዎች በሺዎች يمشون فيه بالشوارع في الأعياد مناسبات العامة حتى في الحروب تراه. ሌላው ደግሞ በጦርነትም ጊዜ يزوت يوطونه يعني بعدين توقفوا خلوه فقط في فترات الأعياد الدينية. ከዛ በኋላ ግን የሃይማኖት ብቻ ስርዓት የሚከበርበት በአመት አንድ ጊዜ የሚያወጡት ሆነ። يمشون في بالشوارع وآلاف مؤلفة من البشر تمشي ብዙ ሺዎች ሆነው መንገድ ላይ ይዘውት ሄዱ ነበር። አሁን እንደሚደረገው دار مداره اكتفوا بعمل نسخ مقلدة. ታቦቱን ሌላ መሰል የሆኑ ታቦቶቹን የሚመስሉ ነገሮች ብዙ ሰሩለት ወይም እሱን ይመስል من التابوت ከራሱ ከታቦት نسخ የተለያዩ ኮፒዎች እሱ የሚለውን ነው ማስቀምጠው። አይ ቲንክ ያነበበው ከክብረ ነገስት التابوت الأصلي موجود عبد العزيز إلى اليوم. ይሄ ታዲያ ኦሪጂናሉ ታቦት የሚባለው መጣ የተባለው ከሙሳ ከሱሌማን ምናምን ዘርዘር ተሻግሮ የመጣ የተባለው አለ ወይ ይላቸው። في أكسوم أنا رحت له مرة واحدة. አዎ አክሱም ሄጄ አይቼዋለሁ። بس طبعا ما تقدر تقرب يمه. አትቀርበውም ማለት እዛው ጋር አትቀርብም ግን ከርቀት يعني في 100 متر تقريبا بين 100 ሜትር የሚያክል ራቅ ብለህ ግን ታየዋለህ። بينك وبينه في سور حديدي ممنوع التجاوز. ብረት አጥር አለው መሻገር ክልክል ነው። وهو في مثل القبة እና እንደ ቁባ ነገር አለው ማለት እንደዚህ ክብ የሆነች ግንባታ ነገር التابوت ولا يسمح لأحد أن يقترب منه إلا شخص واحد في أثيوبيا كلها. በኢትዮጵያ በሙሉ ከአንድ ሰው በስተቀረ እዛ ታቦቱ አጠገብ መቅረብ አይፈቀድም ለማንም። قسيس تعين አንድ ቄስ ብቻ كنيسة لا ملك ولا مسؤول ንጉስ መሪ ነኝ ባለስልጣን ነኝ كانتيبا ነኝ ምናምን ብሎ መጥቶ ያን ቦታ መንካት አይችልም። ማንም ቦታ አይደርስም። ولا أمير ولا غيره إنه يفتح هذا الصندوق أو يقترب منه غير هذا الرجل. ሌላው ይህንን ሳጥን መክፈት ራሱ የሚችለው አንድ ሰው ብቻ ነው። هو موجود ሶሪ ታቦቱን ታቡት የሚለው ያው ልክ እንደ ሳጥን አይነት መልክ ነው። ተከፍቶ ውስጡ መልእክት ተቀምጧል የሙሴ እና ያንን ተብሎ ስለሚታሰብ ነው። ይቅርታ ሳጥን የሚለውን የተጠቀምኩት صندوق ነው ያለው። صندوق ልክ እንትኑ የሚከፈት የሚዘጋ ስለሆነ ማለት كنيسة تابوت. لا مو بكنيسة أنا ما شفته بكنيسة والله ما أتذكر. ግን እንትን ነው ይላቸዋል። ምንድነው ቸርች ነው ቦታው እኔ እንጃ አላስታውስም ምን እንደሆነ ብቻ ግን ቦታውን አይቼዋለሁ። كانت فهذه قصة تابوت وهي قصة مذهلة الحقيقة. እኔ በጣም ከባድ የሆነብኝ የሚገርመኝ የሆነ ታሪክ ነው ያየሁት በዚህ በታቦት ጉዳይ። ويعني أنا لما قرأتها كنت أقرأها وشعر جنبي واقف سبحان الله هذا التابوت ممكن يكون ممكن الله
ሊሆን ይችላል እያልኩ በጣም እየገረመኝ ነው ያነበብኩት። الله اعلم ما اقدر اقول انا صح ولا غلط. هو ልክ ነው አይደለም ማለት አልፈልግም። ان في دليل بالقران ሌላው በቁርአን አለ ተጠቅሷል ታቦት የሚለው ቃል عن هذا التابوت. صح هو كحقيقة تاريخية موجود. ታሪኩም አለ القرآن قال هالكلام هذا خلاص انتهى الموضوع كحقيقي لكن وينه؟ የት ነው? وين راح؟ የት ሄደ? صار في ما حد يعرف الا الاثيوبيين عندهم الرواية هذه. ኢትዮጵያኖች ግን ያው አለ እያሉ ነው እነሱ ጋር አለ። انه هذا هو يابا من ليك من سليمان في ذلك الوقت وحطه في أقسم. فصار الحين مزار سياحي ما አሁን ያው የጉብኝት ቦታ ሆኗል። በዚህ አይነት መልኩ ነው ولا اي الحين بس تزور وتصور من بعيد وكذا واذا في فيديو تصور فيديو ከርቀት ብቻ ሆነ ከላይ ፎቶ ማንሳት ትችላለህ፣ መብትህ ነው። ቪዲዮ መቅረጽ ትችላለህ። ብቻ ይሄ ብቻ تعلق او شيء كذي لكن لا يسمح لاحد مطلقا بالاقتراب من الصندوق هذا او التابوت الا القسيس المعين. هذا واحد ግን መቅረብና መክፈት የመሳሰል የሚፈቀድለት ለአንድ ሰው واحد من الاماكن السياحيه التاريخيه المهمه ابو عبد العزيز في اثيوبيا. نعم. في بعد اماكن سياحيه ثانيه تاريخيه لها تاثير بالتاريخ. ስለዚህ ይሄ ማለት ይላል ሰው የእውነቱን ነው ብዙ ነገር አለ ከታሪክ ጋር ግንኙነት ያለውን ለማገናኘት ንጹህ ሆኖ ማንበብ ማየት ምናምን በጣም ወሳኝ ነው ማለት ነው። ما في شك في اشياء كثيره بس هذه المدينه ايضا نظرا لانها تاريخيه قديمه جدا. በተለይ ይሄ ከተማ አክሱም ባለው በጣም ጥንታዊ ከተማ ከመሆኑ አንፃር تخيل 4000 سنه ولا الان عايشه يعني ها 4000 ዓመት በፊት ጀምሮ የነበረ فهذه المدينة أيضا فيها آثار نادرة جميلة جدا الحقيقة. الآثار በጣም ቆንጆ የሆነ የድሮ የጥንታዊ የሆነ በጣም ውድ ነገር አለባት تابعة لليونسكو. ዩኔስኮ የመዘገበው فيها شهادة بأن هذا من التراث العالمي. የዓለም አቀፍ የቱሪስት መስህብ ቦታ ተደርጎ يجب ተመዝግቧል። المحافظة